نه کڻڻ ڪونه آيو اتي پوليس ۾. آئون پاڻ رات ويو هوس، ڪير ڪونه ٿو پڇي اتي. مڇر آهن، منهنجو بابو رنو پيو آهي، ڪير پڇي ڪونه چئي تون هتي ڇا ڪرڻ آيو آهين. اسان جي پيء سان ملاقات ڪونه ٿا ڪرائڻ ڏين. اسان سان ڪهڙو غريبن سان ظلم آهي. جيڪا اسان کي گولي هڻي وڃي سرڪار، اهو اسان کي ڏک نه آهي. اسان کي اڄ هتي ماري هليا وڃن، ماري. سائين سامان سامان. اوهان نياڻيون ڪونه آهن سنڌ عمرڪوٽ جون. جنهن اٺ جي جيڪو ٽنگ ڪٽيندا ان کي به قاتل گولي هڻائي ڇڏيندا. اسان کي انصاف ڪونه کپي، اسان کي انصاف کپي، اسان کي انصاف کپي. اسين مرڻ قبول ڪنداسين، باقي پلاٽ اهو گورنمينٽ هن ڪجهه نه سمجهيو، اسان کي ڏنو وڃي حق ۾. اسان کي الله ڏيندو بابا پلاٽ. جي اسان کي خالي ڪرائين ٿا، اسان کي ٻي ڪٿي جڳهه وٺي ڏين، پوء هي ملڪ خالي ٿيندو عمرڪوٽ هتي. واهه اسين اوهان سان گڏ آهيون، عمرڪوٽ سڄو اوهان سان گڏ.